Kim Sati hep Babaji balçızacısı. Azatı yüzü yaşmak sen. Oy, taki man fili fiki sinu sipas. Duyna şunu kuni izin ki. Sıra çıkını kuni izin ki. Ay razı şarın yaran çek. Sıra çıkını kuni izin ki. Zal şu cevar hep, na cevar hep. Yor yalçı. Asıl az yor inu beş bu. Agar hızı mına. Kim sati karun tere azgar zanan şu sanavar hep çoğu ki. İm azay bu sanavar mazı basan. İm az suyuz Bandipura sığır. Ayet aleyküm selam. بڑے مشکل دورس من جموں کشمیر گزران ونکینس ات من سیاسی طارق صاحب سے نوجوانن کی ضرورت کیا ہے بوے باہر چھ واریا گو ام خاطر گسن جوان آسن یم ذہنی طور تیار آسن یہ باہر تمن خاطر کچھ پتہ مے چھن مننی ضرورت کی کہ جموں کشمیری حالات کیا چھ ونکینس لوکن اس ایک وقت باسا ہے یہ ترا ستت نیو انیوک شاید پی ڈی پی والے نیشنل کانفرنسز یا بدل کن جمعز مگر آز ام سا ڈوزر ووٹ سانین گرن پہ سانین دکانن پہ سانیس روزگار پہ سانیس زمین پہ سانین چاروائن یو سائی اس تو سائی تو شما اڑاؤن انسان سن کتھے اد طور اس فکر کہ 370 کس پروٹیکشن اس اس دیوا یہ کت کن اس سائی کالس پہ کر شاید چھ یہ وجہ زساس وداس مز ام سات الیکشن گو اس اس خیال اس ہے پارلیمنٹس مز تر سیٹ اسمبلی مز زن تے ترجی مگر بد قسمتی گئے اس ہے 28 سیٹ بی جے پی اس ہے جیمس مز 28 سیٹ ان اس وقت لوگوں کو لکن دتا رہا مگر جس وقت بی جے پی کیسا سرکار بنائی تر رکھ لگ مفتی صاحب اس کیا مزا دوان ہے بی جے پی آسا ہونی بو تک تمہیں دلی مز اکثریت تمہیں جمس مز آئی اکثریت تمہیں کپوار آئی زی سیٹ تو کت کن ایک یوں سر رکائے یہ اس مفتی صاحب دور اندیشی یہ تیلیز آتا اس تھاپ کر تیون آتا رکائے نو خطر ترین وری روز سوئے سرکار دون وری روز مفتی آک وری دان رکن اس مفتی صاحب بس اس دون وری تمہیں ترین وری چلو اس پنن ایجنڈا جمہو کشمیر کے لکن ہن ایجنڈا آج چھو تہ وچان لڑکس تھاپ دن سو آگرہ واتن سو تہار واتن مے نی بہن ساسن نوجوانن ایف آئی آر واپس یاد چھو یاد کت آس تم سات اس کنن سی تھی آب دک نکر کہ مفتی صاحب کس ہاپ تھو پنجرس مز بند کر بی جے پی کت کن کر پنجرس مز بند تو لکن فکر اس اون سوری ہندوستان یہ والین سے کت بات کرنے خاطر یت مز ارون جیٹلی راج ناتھ سنگھ کانگریس ونکین پریزیڈنٹ خرگے رام ولاس پاسوان شرد یادو اویسی سہ کس نس نس میں لیچ چیٹ حریت والین میں نے لیٹر لکھا ان کو کہ دلی سے بہت بڑا ڈیلیگیشن آ رہا ہے ان کے ساتھ بات کر لیجیے اپنی بات سامنے رکھیے اگر آپ کے پاس دلیل ہے تو وہ دلیل ان کے سامنے رکھو اس کے بعد جو فیصلہ ہوتا ہے وہ دیکھا جائے گا مگر بدقسمتی ہے حریت والوں نے کوئی ریسپانس نہیں کیا بلکہ واریا گئی تمہن گیٹس پہ گیٹ کرت بند درواز کرت بند یس نشرن سانہ قشرن چھ طریقہ کہ اس کرو مہمانس گیٹ بند درواز کرو اس بند مے کرنو اکس ریتس سیز فائر مے دینو دہی لٹ کت بات آفر تمہ وقت ہوم منسٹر راج ناتھ سنگھ اس گڈنچ کت ون بہت چھس کت بات خطر تیار خبر یاد چھو مے کر نئی بی جے پی ایک زم منسٹر ڈراپ یم سات تمو اکس بچی ہندس قصس مز تمن لکن ساتھ دیت یم زن تمس بچی ہندس کیسس مز ملوث اس یہ کس کر یہ کم سن طاقت اس اگر مے تہند ایجنڈا چلایا بہ سا ونکس وزیر اعلی سن کرسی پہ بہت امی چھو تو احساس مگر مفتی محمد سعید مقصد تو مدعا
BJP-nin sarkarasmız şertten pek anlı kadrı. Demek ki kaç sitte sarkar banayır. Söz konuyu Mufti Mamın Sayıdı PDP, yem Kongresi siz sarkar banav şertten pek, yem BJP'ye siz sarkar banav şertten pek, pannin şertten pek. Sarkar ti makle, dün agenda çölyo nikiye timo girav sarkar, ta şu patay az gosori tehes nehes. Ay karay Mufti Sabın rıgaçım, çına bana, hey Mufti Sabın kya koriye? Mufti Sabına karay u kaşıra rıgaç, çanyu çöpi karay rıgaçım, söz pata, orçu khoday di najat balay pakan, اگر نہ بیا پنن پان امس بتھی دم یہ کھی میں یت عیال اس عیال آز تم کھوان چیز یہ سمجھ نش کت چنا آگے سن یم اس اپوزٹ چ تم کرن پروپگنڈا سش میں پتہ تم کرن تم چھ اپوزیشنس مز اس مگر ساری کو زیادہ پروپگنڈا چ کرن بی جے پی تے جنسن تے آر ایس ایس والے اس خلاف اے اس نے بی جے پی کو لایا تھا تو ہے پتہ چھ